اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. دوستا عزیزا، موجود استم امروز د خانه یک براری که اینها تکلیف قلب داره. دیگه دوستا، غریبی که استه از طرف خداوند استه. انسان کسی توانش زیاده، کسی کم، هر کس مطابق از خود خو روزی داره. و برار ما که تا که جور بودک، اینا خودن شی دیری داشته بودک که استه آلو پیاز چیزا سودا موکده و خرج امزی چوچای خو، بچای خو ره می‌داده. ناگفته نمنه که اینها تقریبا هفت سر عیال استه که بین شی یک چهار دنه زوزاد داره، دیگه خود شی، خانم شی موشه، دیگه مادر شی هم استه قد شی که مادر شی هم ضعیف استه، اونام که استه مریض ناجور استه. دیگه خود ازی برار ما فی الحال که استه اینی د قد جول منده و منتظر یگو شخصی، یگو مهربانی استه که قد ازینا کمک شنه و اینا تا که علاج خو ره کنه و سر پای خو ایسته شنه، تا که امو کار خو ره دوباره شروع کنه و عیال خو ره نان شی ره برسنه. دیگه دوستا، خودون شی هم شاید درک کنین، واقعا ای چیز د بله انسان مایه و کوشش کنین که قد ای تر انسانا همیشه همدرد باشین، کمک کنین تا که خداوند تعالی قد شما هم کمک بیتنه. خب دوستا، از خود برار هم پرسان مونی که استه که اینا تکلیف شی از کی استه و چی طور استه. سلام علیکم برار جان. وعلیکم سلام. برار جان، بوگین ای تکلیف شما از کی استه و چطور د ای حال شما رسنده؟ تکلیف از ما تقریبا 3 سال میشه. خب. 3 سال میشه در این درد مبتلاییم. یک سری امی رقم درد که بود، امی رفیقا، کسایی که قد مو قتی در ایران بودن، اینا در خارج استه، یا چی بخیر اون ما کمک کردن، مدد کردن. خانه شی آباد. باز پیش دکتر رفتم و تو چیزی دوا گرفتم و تو بهبود گرفتم، کم بهتر شدیم. تقریبا این 1 سال میشه که باز دوباره این دوباره اتک ده بدن آمده. نه دستم صحیح کار می‌کنه نه پای. امی رقم حیران ده خدا مندم که چی کار کنم. از یک طرف عیال بار است، از یک طرف کوچه‌دار، همسایه‌داری مردم. بالکل دوستا، و خانه ازینا ره که شما باین که استه اینجا سیل کنین، واقعا که استه اینها د تکلیف استه. اینی هم مختلف پرچه شی استه که بسیار د تعداد زیاد که اینا د پیش دکتر رفته بوده و اینا که استه تا جایی که علاج کده و فی الحال که استه اینا اتیگ هم ده بله شی، د خانه امیتر منده، دیگه علاج خو نمی‌تنه. منتظر شما برادرایه که تا که قد ازینا کمک کنین. دوستا، ادرس ازینا از ای کارخانه آینگ، روڈ کارخانه آینگ که بایی، د دست راست د او ور گلی دویم موشنه و د بین گلی که بایی، بسیار گلی پراخ استه. د می شروع گلی دست چپ د او ور که استه یک خانه کونه استه، یک گیتی آین چادر والا، یعنی امی خانه ازینا استه. دیگه شما د خانه شی آمده خود ازی برار ره از شی هم خوش کده و کمک خو می‌تنین. و دیگه نمبر شی ره ما د بلی امزی ویدیو میدم، د نمبر شی کال کده و بلدی ازینا هر طریق که بیتنین امو کمک خو ره برسنین. خداوند یار و مددگار شی ام. انشاءالله ره که استه قد ازینا شما کمک کنین، اینا هم چیم د امید شما استه. بسیار تشکر. ویدیو ره هر چی می‌تنین شیر کنین تا که کسایی که واقعا غریب پرور استه، کسایی که واقعا همیشه قد غریبا کمک کده و غریبا د دل شی استه، د امزو مخیر انسانا برسه تا که اونا دزی مستحق برار ما کمک خو ره رایی کنه و کمک خو ره برسنه. برار ما منتظر شما استه. خدا حافظ.